laftuuda miti yaajarana yaabale yen kenya me karabin gudanu njulala wata yawdun waya guriwa kabattu hakabattu kala lake lake abo dege ya inna laza ibidda kanna ma gubdu isini jahannam jennutuni ibidda kanna ma gubdu نزعت للشوى سرنا مخيسا فوتي تدعو من أدبر وتولى أبو نمدو يدقالي نما قرآن ربي رادو يدقالي بادا ربي رادو يدقالي أمتي وجمع فعوعا خهري ولتتو التي لكاو خخيش خاية خاني صدق أني خاني صدق أني سيامتي خوالتتو التو إن الإنسان خلق هلوعا إلمنا ما أبسا قبو إذا مسه شر جزوعا يوتين كيندي كولي ويواته ويواته جي نمنكسا ويواته قبون جلو جي صبرين قبو أبسا قبو جلال وإذا مسه الخير منوعا يو اللي استيلان إساك أبدي ويواته وإذا مسه الخير منوعا yohori warkate mo dotehe wadubinu balis na arjabrenjir tu jallan bardoinu ma wal qaraz su de manogu kana jankana wadubin arjabrenjir tu doina bire jirtiyan atu ogo so qabate doina samtata wal qarazisan wida masahul khairu manuan rako khalesan yada tu arako itur kanan sir urkatea إلا المسلين والرسلات مالي متخنا خيرت نقول إمو إلمنا ما جيلا إنتين إلمنا ما إلمنا ما نما أبسن كمني خواركتنا مالاني ما كمني نصلات لكفني مالي الذين هم على صلاتهم دائمون والرسلات الرت دوام مالي yo warra salaatu ta'e warruma salaatu ta'e hadooyna yoo ta'o sanqaalii salaataan goone ka inna salaatan alilbaashaa walmunkar salaani doynummaarraa nama dhorkiti sin jagurba walladiinahum gabroone rabbi fi amwaalim horii isaanii kaysatti haquun macluumun haqa beekama ajjira lissaa'ili lama kadhatuufi walmahruumi ka kajeeluufiisi nama sitti mul'achuu qaanfatu tokko jira nama dhalaa ta'us nama dhiiraa ta'us gaa nama sheekaa nama darasaa ta'us akkuma fide haa ta'u walladiina gabroonni rabbi yusaddiquuna biyoomiddiini aboo warra namni du'eni haa aa jechuu yaqqansu gabroonni rabbi walladiina hum gabroonni rabbi min cadaabi rabbihim mushfiquuna warra cadaaba rabbiatu warra cadaaba rabbi sodaatu gabroonni rabbi maal je ajiba rabbunaa min rajulayni hadiisatti rabbi nama lama ajaa'ibe rabbi nama lama ajaa'ibe rajulu saarami witaa'ii walixaafii aboo gurbaa utaale qaama yoom je je saara je purr je e akka dhagaa wacaafarra darbaniitta ka utaale je bo إلى صلاة صلاة ساتي أتالي رغبة فيما عندي ورغبة مما عندي والنبي رجلا صدا جوجيكا والنبي رجلا خجل وجيكا توكسني من بين حبه وأهله خاني براشا قرتيك الدبسي في مرسجرو المنساتي بورسا هوركاسا كخيسجرو آزاني قررت بونان فرجي أتالي صلاة مالف subi gizee akkasitti dhaammootu san wanni utaaleef ragbatan mimmaa cindii waanna bira jiraasan sodaate walladiina hum min cadaabi rabbihim mushfiquuna gabroonni rabbii warra cadaaba rabbii sodaatu inna cadaaba rabbihim gayru maamuunin cadaabni rabbiin amanamuu walladiina hum lifuruujihim xaafiduuna gabroonni rabbii warra jamalii isaanii hiiftiisu إلا على أزواجهم يو دبرتي ساني تاتي مالي يو جار صوتي ساني تاتي مالي وما ملقت إيمانهم جيشو للقى قبروض ساني تاتو مالي فإنهم غير ملومين سنتزيقالا قبني
warra maftaa wal bantu malee je. Yaarsaaf yaarsiidha. Warra maftaan isaanii wal bantu malee je. Haiftiisu je qaama fiilaal humna hormaataa. Ilaal humniti hormaataa tun jabduudha eeguudha feeti jechuudhaaf deema laal. Halaal hin barbaadiin. Faman ibtaqaa waraa zaalikaa. Namni sanii achi kutee armallaa barbaade. Fawlaayka mulcaaduuna sanii bultiisaa facaase. Sanii wasanaa bahee. Jaartii ala deemtee hin affaattin fidin sin jaabar. Walladiinam gabroonni rabbee liamaanaatin waa ahadiim raacuuna. Warra amaanaa bira kaayyatan abbaadhaa kennu. Warra ahadii yoo namaa godhe ahadii san eeggatu. Walladiinam gabroonni rabbee bishaadaatiim qaa'imuuna. Warra ragaa bahu dhugaadhaan warra ragaa bahu gabroonni rabbee sun. Walladiinam gabroonni rabbee alaa salaatiim yuxaafiduuna. Warra salaata irratti teeyfatu warra salaatatti teeyfatu. Ulaayika fi jannaatiin mukramuuna jannata keeysatti kabajaman. Aboo ormi suni jannata keeysatti kabajaman. Edaa salaanni kun jannata nama seensisa. Milkaa'uun azalii sababaan dhiisanii rabbiin nama teeysa moo karaan ciisanii. Ooyiruu qotan malee uudan guddisanii. Karaa makiinaa keeysa yoo ciifte gartee shufeera farshoo dhugeessa irraa babaasa. Keeysaa hiiki jechuun karaa keeysa. Sababaadha dura hiikuun saniisi sababadhu sababaa jannata nama geessu jechuun salaanni karaa birra jabaachuu qabdaa. Homaan alladhiina kabaruu qibala kama hoxeena. Sawarmi munaafiqaa kuni maagara keetirra gugatan. Anil yamiini wa'an shimaali izina bitaadhaafi mirgamaa gugatan. Ayat ma'u kullumriin minum ayyudu khala jannata ra'iin. Aboo haskaa ilma namaa namuu silaa akkanumatti jannata hobeen seenna ja'a. Keeysa kiyyaana neqa jaa kijibasaa. Keeysa isaa maaltu jira? Keeysisa ibaadaa yoo godhe bichaadha laal. Alaa walinna filjasadi mubuwatan idhaa salaxa aljasadu kullu. Wa idhaa fasada aljasadu kullu. Aboo qaama kana keeysa foon tokkoo jira yoo foon sun tolan. Qaama cufaa tolaa yoo foon sun badan qaama hundaa bada. Alaa wahiya alqalbu qalbiidha. Qalbiinsaa yoo rabbi beeyte ibaadaatti isa haafti jechuudha laal. Kallaa innaa khalaqnaahu mimmaa yacmaluuna waan isaan beekan kanarraa isaan humnee quba qabaadhu. Yooma idin tucraduuna guyyaa qiyaamaa isan rabbiirra fiddamtanii laa tahfaa minkum khaafiyaa waa takka illeen isin irraan dhokattu irra isin deebisan dalagaa teeysan cufaatu takka isa rabbi dhokattu hin jirtu. Waamma manuutiya kitaabuu biyamiini namni mazgaba isaa mirgaan arkate fayaqulee haa umuqra'uu kitaabiya hoodhaa mazgaba koonaa qara'aa ja'a inni danantu anni mulaaqin xisaabiya. Aboo an xisaaba kiyya kana qorqoda kiyya kana qorannaa sana qorannaa walit dhufnaa duraanin beekee ja gana rabbinna qorachuu ta'a. Namni sun fa wafii ciisha dirra diyaa jiru gaarii keeysatti tahaa. Fi jannatin caaliyaa jannata gararree keeysatti tahaa. Qutubu adaaniyaa jechuun lalga oomishni gize gizeeti sibira dhiyaata. Kuluu nyaadhaa washrabuu dhugaa hanii an das ja'aadha. Bimaa aslaftum jechuun waan dabarsitaniif filayyaamil khaaliyaa gaafa addunyaa jirtan. Akkana jaa warra garaa barra tattaa oolu dhagay karaa haa guddoodha seehu. Garaa barra kayi ibaada dalagi nyaaniniifi dhugaatiin gaafas haftee. Tanaa miti arra carraaquun nurra jiraa aliyoo maalmeet maaru guyyaan arraa guyyaa carraaqa taati waqadanis si baaku guyyaan quufa guyyaa boruuti. Faamma manuuti kitaabuu namni mazgaba isaa hiraniifi bishimaalii bitaadhaan kennaniifi warra dalagaan hammaatte fayaqulu yaalee ittanii lammuuta kitaabiya yaa dhiiroo mazgaba osoonatti kannuu baatanii walam adrimaa xisaabiya. Osoon qorqodan qorannaa tana beekuu baadhe fitti osoo dalagaatiyya ijumaan arku baadhe osoo dalagaatiyya tana ijumaan arku baadhe jalaal isaan marsitee isa cinaa dhaabbatti. Yaa laytaa kaana tilqaadiya yaa sheenaatu osoona keeysaa cittee du'arra dabree cittii eeysaa wulii keeysaa cittee akkasiin nu abatayaa biyyayyoo. Maaqnaa cannii maaliya horiin kiyya sun arra eeysa jira humaata kanaan hiisine halaka cannii sulxaaniya. Mootummaan tiyya san arra'ee humaanaan hiisine eeysuma jirti.
خذوا فوضى فغلوه ثم الجحيم صلوه أبو هدا قالا سنهدا دجاني قرانيا دا هددوبة ميلا في هرك والتدى تشاسا هدا جانيا ثم الجحيم صلوه جهنم كيس سوقا ثم في سلسلة شنشلة خيس خايا ذرعها 70 ذراعا دندم يتوكيشان دندم تربات مثل كيسان فاسلكوا خيسنك عبد خيس شروا إساجاني إنه لا يؤمن بالله العظيم ربي جرى يوم يادي ولا يحض ولا طعام المسكين يوم ربي صداتي سقدي يوم مسكينة رحمة قدرتي صدقتي دمي فليس له اليوم هاهنا حميم الرقيان أنت كلين أبو إيان كبدو الرياء ولا طعام يعني خيني تلين إلا من غسلين ماما ملاد أول كيسا خنم الرياء ونعطا لا يأكلوا إلا الخاتيون والردل آويت ونعطا قبقى بارد أكنا سيفتا صداقا فسي أمكا تلي خرا وادا بايت أدلي جنة ربي تيتي خجلي جنة ربي تيتي خجلي أكنا صلاة دي سون كوني إبدنا مغيستي صلاة سغدن جنة سينن صلاة تياغور بي كجباتن ياغور بي يا انترا وبوليتي كينيا كجباتن اي جبادا ما سلككم في سقر أبو مالتو إبدي سنجيسي جاني غافتني قالوا لم نكن من المسكين بدي بيران كم نصلات ما ديفنيجان ولم نكن نطعم المسكين درسا في اللي قريان بافنيجان وكنا نخوض مع الخائدين إشنا تقوني إيه نما تقويتو دلقيف مالقود خانو مالقود يجاتو ري وكنا نكذب يوم الدين نم ندوين كو جنيتي لفقيني حتى أتانا ليكينو أنقدوتين قبطو فما تنفعهم أبوهما إسانين قوني شباعة الشافعين مغانتا ورى مغانتا رابط الليا اي وري رسك دبر من قدون تنت مغانتا راتي من قدون لك أباسو جاكا بيه اي كرب بين جودك أبو ليين كي كلا إذا بلغت التراقيا هو قالوا بون خوكي جيسي وقيل من راقن أبو حاكي مغيسا شيخ دبر بادا جلال ومالتات خليس ما جراكتو مغري وقام مخانا نفتح عصية بكتنا نكابين بيو وسمع غفوس بيرون كوني قام مخانا نفتح عيسى سلوكو شيخاتي بربادا وظن أنه الفراق خائي بيارا خائي يقانسه كانت برق بابا جالا نما بيخا انقر ما تاريري بوا والتفادي ساقو بساقي مقولين والرندابتو خنو غمانا خفتي إلى ربك يوم مدين المساق فئاتي غم ربي الفئاتي سنكين كابو فلا صدق ولا صلى أجي شربين دوكم سنة نسلان ولكن كذب وتولى نسن صدقان نسن صلان أجي شربين دوكم سنة نجيب سيسي غرغل ثم ذهب إلى أهلي يتمطى غافة الدنيا جرو نمني كسات طلفتي بونو من جرغي أولا لك فأولا ثم أولا لك فأولا أتي بكي أتي مال تونتان جانيتي بيد بكام توتي غسوكاني أي عصب الإنسان سيل من أمان يادا أيو ترك سودان بلا شمانا فجاء أكن متي خلنا من أجا جنجرين جراك أجا جنجرين دي أندن دو أين يتو يسومي مالي بيسومي مو يساب بيومي مالي يساب بيومي سيقلتي ما سواك أنا تاقب مو مالي راتي دو دن دي عبادة ربي مو نتنا ميد دولا فرار أوركينا نقبن أم لكم براعتم في الزبر ممسوك أنت أمرتني إلتن ربي قدانا كان جاجرنا آيه قبرون ربي إن الأبرار يشربون أبو قبرون ربي دقني من كاسين كان مزاجها كافورا خوان اتلاقا كافور جامو يهيه أين يشرب بها عباد الله قبرو تربي كل كل دقاء يفجرون تفجيرا نمد تيفي يوفون بالنبي قرادة قوتا قرادة العبادة قرادة أولياء قرادة قدون انتو
نبي قد قدون انتو مالف إبادة لا إبادة إبادة ربي مليني تاتي سلان نبي إدتن تكون إجراء إنجيرو أكاسما نبي قد قدون إبيك ألونيس إنجيرو يجودا يو صلاة نبي إدتن جراتي بيتشار فسل لبي كوان حر ربي صلاتي ربي قليجا إن صلاتي ونسوكي جاكونا لا سلان نبي قلمتي جي صلاتي نبي قلمتي وجدي انتي يجولا إذا قد أنتون إبادة إني نذرت لك ما في بطني محررا أكن جت مريمان هاتي مريما وان غراخي يخنا جرا قراسي قده ويخافون يوم انقل يارا صداتا غبروني ربي أما جارتين وقاسي رفايا ربي يو ربي انك يلال ياتي تنانارين سي وان أكناتي مسجد خنا صدقات وان أكناتي صلاة هنگنا سكت جتوز أكنان تجتوز وان غم ربي تجتو ويخافون يوم انقل يارا صداتا كان شر مستطيرا خبد انسان ما هند والقيس يا ويطعمون الطعام ناتن خنتن على حبي وصوت ما يفي وصوت ما يفي فوقرتي جال لك أبنيتي مسكينا خنن ويتيما خنن واسير ورهد مي في الله خنن لما نطعمكم لوجه الله ربي يتخنتن لا نريد منكم جزاء ولا شكورا قبروني ربي جزاء رتن بربادن غلط رتن بربادن اي بل رتن بربادن جلال اي بل تيجا بربادن جي قبروني ربي جتحنة مالي لا نريد منكم جزاء ولا شكورا جلا جزاء تكتم بربادا جي قبروني ربي نميدو قاد أسل إننا نخاف من ربنا ربي خيني الراسو داننا يوم من عابو سنقم تريد قويا فولا نما والي تقور سيسو إما المانا خفولا نما دو تيسو يا فوقهم الله ربي إني إيوالي شر ذلك اليوم إنكي قويا سني ولقاهم إساني بكني ندرة قبنا فيه وسرورا قمتشو وجزاهم قلت إساني قلتش وانسان صبرني في جنة في حرير اللي متكين فيها على الأرائك سرير تكلفة لا يرون فيها شمسا ولا زمهريرا حمد يا في أدول واتكالج حيسة أركني يا رب نخني يا رب نخني أدول نقوب حمد يا نظر رنك عبد جيبو بي سلال بربي يكنا سيتا رب نخنو لا يرون فيها شخيصة أركان شمسا أبو أدون نما قبضوا أنجرتم ولا زمهريرا حمدين سقبوا أنجروا ودانية عليهم ظلالها هقوطا كشايا سران ديمو وذلي قطوبها تذلينا أبو أومشنخي جزي فيتيو أكا جائبات سبرا قوتورا سبرا لافتي جرا ويطاف عليهم بآنية سرانينا نويلكا في الداراتيني وأكواب برشكو كانت قواريرا قرورارا قوارير قروران سنين من في الدراتات قدروها تقديرا لكم إسين قرتي ليبو سبابتو بيلا سبابتو يتشو دلال ويسكونا فيها چخيشة لغني خاصا خاصة ديما كانت مجاجو آوان تلاقا زنجبيليا حينا فيها تسمى سلسبيلا سلسبيلة تيامم تجرتي ويطوف عليهم إسان رنين أنوا ولدان مخلدون جولي دول ما تدوام تيتو سرنا أنوا وتيل ربي سن wanni xeyse dalagu jolluma jolle ra ergan toltiya jarana nama tokkicha kum afuritu xaddama jechu xanyaata gosa gosa dhugaati gosa gosaatin dhihaatu edaraytom hogaa isa angarte hasirtom lolloha mansuran faaya caacalecitta seetata walfakkaatu faidaa ra'ayta thamma ra'ayta naciiman wa mulkan kabiira hogaachilaalte ammaasachilaalte أبو من إنسان أقا تلالتي أما ستلالتي نأيت رعيما فإذا رأيت أقا تلالتي ثم رأيت تتني قرطا نعيما كناني قرقود دو رقرطا سبي أمريكا اللي انجر رقرطا جي قرقود دو من نيس ويو ميشن هندنو يا وملكا كبيرا موتما قرقود دو رقرطا من خيسن عليهم أبو غامني غبادا حچون غبادا سياب سندسن تحريرات خضرون ميرا فقات ويسابرقون غرد لبسل لين حريرما وحلوا أصاور من فدا زالسان كايتا فدادا وسقاهم ربهم شرابا طهورا ربين تقاتي طاهرا ربين إساني خن اللهم إنا نسلك الجنة وما قرب إليها من قول وعمل اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل
Ya Rabbi jannata si kharanna Wangama jannata nudi isa jicha vidalagasan si kharanna Inna haulai urmikunimmo yuhibbuna al-ajilata Hayye hayye Bakkange Wasakaum rabbum sharaban tawuran Dugati tahara dugan Inna haza kana lakum jazan Tum jazakhaysani fijateysani Fijateysani Fija ibadati isin dalaydansani وكان سعيكم مشكورا دلغاتي سنك ابلامي ايه كان يجاب الله اللهم تقبل منا القليل وعفو عنا الكثير ان هؤلاء ارمخون امو قوالينتون يحبون العاجلة جرجتو تنافدا دنيا جرجتو تنافداني ويذرون وراهم عبودتين لكساني يوما ثقيلا قويا الفاتا نحن خلقناهم نوتو إسان أومي وشددنا أسرهم نوتو غرتل هلغايا أبو إسان ولد تيداني تجي مورغايا هدى في مورغايا أنجي هدى في مورغايا ساني نوتو ولد تيداني تجي إفين ولي بباني غلن إفسي أنجي فإذا شئنا غافة فين بدلنا أمثالهم تبديل نسان مخانا غرقلتنا نهذه تذكرة غير نخوني غرصا فمن شاء اتخذ الى ربي سبيل نمني فيد ربي برا اولكها كايتو خايو ربي برا خايدا نمني فيتن خايو ربي برا خايدا نمني فيتن اي ور خايو ربي برا خايتو ربنا هاغودو بليين ان المتقين ور ربي صداتو في ظلال وعيون تايا في ابو مسنو خيستتان وفاكيا اشيدا لي مما يشتونا تفرنياتن كلونيا دا وشربو دوغا هنيان دسجادا وانشرايتني بي دسجانيا دا جن بما كنتم تعملون دلقة ملينيا تنيخنو لان هاسي قلتو ملكاو نزلي سببان دي سني ربي نمتي سمو خرانشي سني اويرو قطن ملي اودن قد سني اويرو علمي ربي قطجون دبا ادبا وجين بربادون سببا سببا وادبا دلقة شودبا سببا وادبا دلقة شودبا سببا وادبا دلقة شودبا سببا وادبا دلقة شودبا نمو هرمات سا در ربين كتبه بربا دلقة سا ور رأقبه لالا شينان كبو خدلقة دبه اما تما اتي دنة چاد آبود افدساني خونو اولن كتوري شينا مجد ما في نفع أكسي خنو سنو شينان دبو إسان خرادة بي أدب ساتو الشي دلقة چودة بي غارينين أدبو آياتا كتب إنو كذلك نجد المحسنين ورطلتو دلقة كانت غلطة غلطنا بي كلونيا دا وتمتعو قنانيا قليلا تكاشو قنانيا يا ورما ببادو إنكم مجرمون بدأت وتوهم وبيتا وإذا قيل لهم اركعوا لا يركعون صلاة يوجدتني سقطا بأي حديث بعده يؤمنون قرآن خنابو ده ميخم اتأمنا أمنت ته ميخم ايدا رب قد كنو كان جاب ليين ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا أبوذت شيتنا فراش سنين قوني غارقات دوين قوني كندتن ديلان سنين أمني وجعلنا نومكم سباتا هربا خنا موغتل الغغانا نقاما اسنينغوني وجعلنا الليل لباسا هل كان افتا اسنينغوني وجعلنا النهار معاشا قويا اسنين ابسني اكوان جراتني كيست جراقاتا وبنينا فوقكم سبع شدادا سنقبا سامي تربا سنقبات تلشني وجعلنا سراجا وهاجا ماشو اكان افتو خيست اسنينغوني ادوربانا وانزلنا من المعصرات ماء ثجاجا دومي سرى بشان اكان دبجئين ملاليس اسنين بوفني لنخرج به حب ونباتا فري مقرسنيني ميرا براتس مقرسنيني وجنات الفافا ابو مسنو قصا قصاتيني ولتي اللي جيسيني ان يوم الفصل كان ميقاتا قيان قيامات قياك انيداتي يوم ينفق في الصور قيان قري افوفا فتاتون أفواجا جماتا جماتا رفتا وفتحت السماء سمين بنمتي فكانت أبوابا هلالة تاتي وسيرت الجبال فكانت سرابا غار لبقاتي سربيتات بوديا إن جهنم كانت مرسادا جهنم خرفويت جرتي
لطاغين مابا ورجال لتفتي صوتاتي جلتي لابتين فيها حقابا اتخيذ زلالم طان لا يذوقون فيها برد ولا شرابا هريبا قبا قبنا ناركا راحات وقدك الليل أركتان إلا حميما وغساقا بشار ربين دنفسي وصودكي بسمين ومن آماتكم شنتم جلشدي قام اللي جلشدو تجيرو خانت وقام بشان أوو خمر لما أنما ترين أوفو وغساقا بشان أما اسماما ما خديقا مال أول كيسا ساني لقان جزاء وفاقا جتشون غلطة قورتو دقال شافي أكفيتي وتي إذا لم تستحي يا إلمنا ما هقاهو من كامفتي فصنا ما شيت وانفيتي دلقي إيقا إلمك يختوكو خذر تبدي كم قوت أكفيتي دلقي بودر من قلتو جتان غلطة قورتو دقال شنافي إذا ورأي بداتا نسني أثارو قاتي نفتو جرانا إنهم كانوا لا يرجون حسابا نمدين كورا يادا وكذبوا بآياتنا كذابا آية خينا ددا وكل شيء أحصيناه كتابا وهيوت مذقب ختم نجرا فذوقوا دندما فلن نزيدكم إلا عذابا بدقوا بانسني إدانا ملي وانبرا قبدا إن للمتقين مفازا ورد بصدات مو خوان النرار الكرا فقاتي وان إنتي أجي دلجن ملكاوا إبدا رافقاتا حدايق مصنور أركتا عناب أركتا دوبرتي اللي تقرتي للقهر ميسيدا كواعب يتشون خومي ميلاقا يخان أركتا أطرابا تهريا ساني أركتا وقاسن بها كان جتشون خاصا قوتور أركتا خدي ما خفرشو دان خقيا مادا سني فرشو أرمادي بتاتي والعدى سنكا أنني تأديد يتشو ريناني أكدي ما تموتي أكبشان سبيل خيس بوليتك أبنويتي لا يسمعون فيها لغوا ولا كذابا تبا فيه خجبرا نغرتو متى غرانا من قلشتو غرانا من البافتو تكاسي تنامتي جزاء من ربك جزاء ربي خيتيتي عطان حسابا ربي خنا غي غي نما جتو نما خنا غي غي نما جتو سيفتو نما خنا غي غي نما جتو سيفتو نما خنا خنا ناقي ناقي نمجي كفيفتو نما خنا رب واخنو بليين رب واخنو جنة رب واخنو خيري رب واده ليسيسو ايدي لي تيني اللي رب وامارو اوفي رب واقودو وبليين كيني هنداهو ربي حاكا تلشو ربي حاكا تلشو بحق سبحان ربك